أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود أو يهوديان ليست النصارى نديد نصارى على شيء فإذ دين باندي. وقالت النصارى أو نصارى ليست اليهود نديدا يهود على شيء فإس دين باندي. وهم يتلون الكتاب أو حال دادي چدل ولي كتاب. كذلك دغشان قال الذين ويلوا أغكسانو لا يعلمون چنبويدل مثل قولهم پشاند ويناد دي. فاللهون الله پاك يحكم بينهم فيصل بكيد دي پميانسكي يوم القيامة پرولد قيامة فيما كانوا فيه يختلفون پهغسكي چه دي باغي كي اختلاف كو. ومن أظلم سوك ديل وزالم ممن منع دا أغجانا چه مني كي خلق مساجد الله د جمعتنو د الله پاکنا ان يذكر دا چه یاد کریشی فی حسمهو پا اغی کی نم دا اللہ پاک. وسعا فی خرابها او کوشش کی پا خرابولو دا اغی کی اولائی کا دغ کسان ما کان لهم ندلائک دا دید پارا ان یدخلوها چی دی داخل شی جماعتنو تا الا خائفین مگر پا یرا یرا باندیم الا خائفین مگر یرا کون کی لهم دا دی دفارا فی الدنیا پا دی دنیا کی خدیون شرمندگی دا ولهم او دا دی دفارا فی الاخرت پا آخرت کی عذاب عظیم عذاب دیر لوی دی. وللہ المشرق والمغرب او خاص تا اللہ دا پارا مشرق و مغرب دے. فأینما تولو نو بس کم طرف تا چمخ گرزوے تاسو فثمانو التا وجہ اللہ مخا دا اللہ پاک دا اللہ دے عرض وینی دا اللہ قدرت درباندشتا علم شتا. ان اللہ بیشک اللہ پاک واسع علیم دیر فراخ فضل والدے او پودے پار سباندے. وقالو اتخذ اللہم وائی دا خلق چنی ولدے اللہ پاک ولدن نازول سبحانہ پاک دے اللہ پاک بل لہو ما فی السماوات والارض بلکی دا اللہ اختیار دے دا غصو چی پاسمانونو کی دی یا وغا چزمکو کی دی. کل لہو قانتون دا ٹول دا اللہ تابداری کون کی دی. بدیع السماوات نوے پیدا کون کے دا اسمانونو دے والارض او دزمکی. و اذا قضوا امرن او کلا چی ارادو کی دی او کارو فَإِنَّمَا يَقُولُ نُيَقِنَنَا اُوَائِ اَغِيْتَا لَهُ اَغِيْكَارْتَا كُنْ فَيَكُونَ چِ اُشَانُ اُشِينَ. وَقَالَ الَّذِينَ اَوَائِ اَغَكَسَانَ لَا يَعْلَمُونَ چِنَ پُوِيگِ لَوْلَا يُكَلِّمُنَ اللَّهُمْ چِ وَلِي خَبْرِ نَكِي مُنْسَرَا اللَّهَ پَاكَ او تأتینا آیا یا ولی نرازی منگتا یا معجزا دا نبی علیہ السلام دا پیغمبر بارکی. کذالک دغشانو قال الذین ویلو اغکسانو من قبلهم چمخیو ددینا مثل قولهم پشان دوینا ددی تشابهت قلوبهم اللہ پاک وی یو شان دی زړه نه ددی. قد بینا الآیات
یقینا نخکار کړی دی مونږه ډیر نخی لقوم یوقنون د پاره دا قوم چې یقین کوي انا ارسلناک یقینا لګلې مونږه ته بل حق د پاره د حق بیان بشیرن زیر ورکون کې و نذیرن او ير ورکون کې ولا تسالو او تپوس نشکې دستانه عن اصحاب الجحیم فباراد دوزخیانو کی ولن ترضام او چر بارزان شی عن کل یهود دوستان یهودیانو ولن نسوارا او ننسوارا حتى تردی پوری تتبع ملتهم چتا تابدار شید دید طریقیم قلت و توایا ان هدى الله یقینا دین د الله پاک هو الهدى خاص اغا پورا حق دین دے ولا ان اتبعت او کشرت تابداریو کی اهواهم د خواہشاتو د دی بعد الذی رستو د اخینا جاءک من العلم چراغ لدے تا تا علم د قران ما لکان نشتا استاد پارا من الله د الله پاک د عذاب نام من ولیم ولا نسویر نسوک دوست بچ کو ان کے او مددگار الذین آتیناهم الکتاب آغا کسانا چور کڑے مونگا اغیت کتاب یتلونہو الولی آغا کتاب حق تلاوته پا حق الوستلو پا لائق الوستلو سرام اولائک یؤمنون به دغا کسان دی ایمان روڑی پا دی باندی حق الوستلی ایداری جدان پی پوکی او عمل پی کئی او مانو کی بدلوال نراولی ومن یکفر به او چاچے کفر کو پا دی باندی فاولائکانو دغا کسانو هم الخاسرون هم دغا تاوان والدی یا بنی اسرائیل اذکروم اے اولاد دیا قبل سلام یاد کے نعمتی اللتی نعمت زما اغا انعمت علیکم چما انعام کردے پتا سباندے یعنی دا نعمتون شکریہ دادا چی دا آخری پیغمبر منے وانی فضلتکم او یقینا ما غورا والے درکل دے تاسو تا علی العالمین پٹولو خلقو باندے واتقو او اویرے گے دا عذاب یومن دا غیر وزنا لا تجزیم چه بدلن شور کول نفس عن نفس یو نفس دبل نفس نا شیئن ایسو یو زرم ولا یقبل منها او نبا قبل دیشی دا غنام عدل فدیا و جرمانا ولا تنفعها او نبا فیدا ورکی اغتا شفاعت سفارش چه کافر دینا دا غد پار شفاعتم نشتا کنا ولا هم ینصرون او نبا دی سرا امداد کے دیشی و اذ بتلا ابراہیم او ارکلا چه امتحانو که پا ابراهیم علیه السلام بانده رب هو رب دده بکلمات پیوسو کارونو سرام فا اتمهن نو پورکڑو ابراهیم علیه السلام اغا کارونام قال اوی اللہ پاک انی جاعلک للناس امامام یقیناً زگرزوم تا دخل کو دپارا امام پیغمبر قال ابراهیم علیہ السلام وی ومن ذریتی او دا اولاد زمان امام یا اللہ زمان پا اولاد کیم پیغمبران پیدا کا قال اللہ پاک وی لا ینالو چی نرسی عهد الظالمین وعد زمان ظالمانو تام یعنی گناہگار کستا امت کی ستا اولاد کی ناغی تا پیغمبری نشی ملاوی دے دا دلیل چی پیغمبر
د وړو کې او د لوی ګنا نه د پیغمبرین مخ کې ورستو پاکي و اذ یعن البیت او کم وخت چې وګرځو مونږه بیت الله مثابة للناس زید ثواب د پاره د خلکو و امنا او زید امن او لوی واتخذو چې اونیو تاسو من مقام ابراهیم اغا مقام د ابراهیم علیہ السلام لرا مصلا زید منز و عهدنا او حکم را لګلو مونږه الی ابراهیم ابراهیم علیه السلام تا او اسماعیل علیه السلام تا انتو حرام چه پاک ساته تا سودوارا بیتیا کور زمان لطائفینا دپارا دا تواف کونکو والعاکفینا و دپارا دا اعتکاف کونکو والرکع السجود او رکو کونکو او سجدہ کونکو دپارا و اذ قال ابراهيم او كم وقت چوي ابراهيم عليه السلام رب جعل اي زما ربا اوغرز هذا داز بلدا خار امنا امن والا ورزق او يا الله پاکا روزي ورکي اهلهم اسی دن کو ددی خارتا من الثمرات دمیونا من آمنا آغا چالا یا اللہ پاکا چیمان را ولدے من هم ددینا باللہ پا اللہ پاک باندے والیوم الاخر پر وزر وستنے باندے قالا اللہ پاک فرمائل ومن کفراو چاچی کفر اکم فامتعوهم نو فیدا بورکما اغدا قلیلا لگا زمانا دی دنیا کی ثم ابطرهم بیابا پزور بوزما دلرا الى عذاب النار اغی عذاب دورتا و بئس المصیر او بد دی زید ورتلو داور و اذ یرفع ابراهیم القواعد او کم وقتا چه پورتا کولا ابراهیم علیہ السلام بنیادنا من البیت د بیت اللہ و اسماعیل او اسماعیل علیہ السلام مورسر او ندوالوی ربنا اے زمونگ ربا تقبل منا قبول کی تزمونگ نام انکا انت السمیع العلیم یقیناً تو خاص تو عرص اوری پا عرص باندی پوئی گی ربنا اے زمونگ ربا وجعلنا اگر زمونگ مسلمین اخلاص کون کی ہمیشہ لکاتا تا ومن ذریتنا او دا اولاد زمونگ نوم امتا مسلمتا یا اللہ پاکا یوڈلا اخلاص کون کے لکتا تا و ارنا او اخی منگتا یا اللہ پاکا مناسکنا اغا طریقی دا بندگی زمونگا احکام دا حجرات اخی اللہ پاکا و تب علینا او میرا بانی کا و پا منگا باندی انکا یقینن تو انت التواب الرحیم خاص تو دیر توبہ قبل ان کی او رحم کا ان کی ربنا وبعث او اے رب زمونگا اولیگی فیہم پدی کے رسولا منہم رسول دا جنس تدینا یتلو علیہم چیغا بیانی پدی باندے آیات کا آیات نستام دا پیغمبر کار سدے قرآن بیانو لگو روتا ویعلمهم الکتاب او خودن بکی دیتا دا کتاب دا قرآن پیغمبر بوتا دا قرآن مانے و مطلبو نخی دا تبلیغ دے والحکمتا و سنتا ویزکیهم او پاکی بدیل رام دا شرک او دا کفر نپاکولو او دا غشانتی دا بندگی او دا عبادت اغلار بورتخی نبی پوکی بے پا قرآن انکا انت العزیز الحکیم یقیننا تا خاصتا یا اللہ زوروری او حکمتن والی ومن یرغب او اغسو کا چمخی والو
ومن يرغبو او نالی یو معنی دادا مخ نالی عن ملت ابراهیم د دین د ملت د ابراهیم علیہ السلام نام الا من مگر اغسوک صفحا چه بے وقوف کی نفس بلزان ومن يرغب سوک دے چه اغب ووڑی دے ملت ابراہیمینا ہاں چه زان پاگل کڑے دے ونا پوا دے دا اسلام چه دے دا دین ابراہیمی دے ولقد استوفیناهم او یقیننا غرکڑا منگا دا ابراہیم علیہ السلام فی الدنیا پا دنیا کی وانہم او یقیننا دا ابراہیم علیہ السلام فی الاخرت دے با پا آخرت کی لمن الصالحین خام خاد کامیاب نئی اذ قال لهم کم وقت چی اویدتا رب ہو رب دا اسلم اخلاص کوا ہمیشہ او تابدار یا قال ان اوی ابراہیم علیہ السلام اسلم تو چز تابدار امام او اخلاص میں کڑے دے ہمیشہ دویم مانا لرب العالمین دا پارا دا پالون کی دا ٹول مخلوقات وصفا بہام او وصیت کڑے دے پدے کلمہ دا توحید ابراہیم علیہ السلام بنی ہی زامنو تا او یعقوب علیہ السلام و تیوی یا بنی یا اے زامنو زمونگا ان اللہ اصطفا یقیننا اللہ پاک غروالے در کڑے دے لکم الدین غر کڑے دے اللہ پاک استاسو دپارا دین ان اللہ اصطفا لکم الدین یقیننا اللہ غر کڑے دے استاسو دپارا اغ دین توحید فلا تموتن نمرگ درانشی تاسو تا الا وانتم مگر دا سے حال باندے چیئے تاسو مسلمون توحید والا ام کنتم شہداء آیا وے تاسو حاضر اذ حضر یعقوب الموت کم وقت چنیز دیشو یعقوب علیہ السلام تا مرگو اذ قال لبنیہم کل چوی دخ پلو زامنو تا ما تعبدون من بعدیم چی دا چا بندگی بکوی تاسو رستو زمانم قالو اغزامن ورتوی نعبدو منگا با بندگی کو الہکا داغ معبودو داغ ربستا و الہ آبائکا اغا چی اغا معبودو دا پلار نکستا دیم داغا ستا پلار نک چی دا کم رب عبادت کرو دا اغی یو اللہ عبادت بکوم ابراہیم چه دے ابراہیم علیہ السلام رب دے دے اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام الہم واحدام اغ معبود یو و نحن لہو مسلمون او من با خاص دا اللہ دا پارا اخلاص کون کیوم تلک امتن دغ یو ڈلدا قد خلت یقیننا تیر شویدہ لہا ما کسبت دا دید پارا اغامل دے چی دی کڑے دے ولکم ما کسبتم او ستاسو دا پارا اغامل دے چی تاسو کڑے دے ولا تسألونا او تپوس بنشکے دے ستاسو نام عما کانو یعملون دا اغی عملونو چی دی کولم وقالو او وائی دید کونو هودن او نسوارا تهتدو چه شیطاسو یهودیانو یا نسوارا نلار با امومیتاسو قل بل ملت ابراهیم حنیفا تو توایا بلکی منگا تابداریو دا دین دا ابراهیم علیہ السلام حنیفا چه پوخ مسلمانو حنیفا کلک موحدو وما کان من المشرکین او نو دے دا مشرکانو دا ڈلینا قولو تاسو توائے آمنا باللہ منگ ایمان راوڑے دے پا اللہ پاک باندے وما انزل ایلینا او پاغسو چنا دلکڑی شوی دی منگتا وما انزل الى ابراہیم او پاغسو باندے چنا دلکڑی شوی دی ابراہیم علیہ السلام تا او اسماعیل علیہ السلام تا او اسحاق علیہ السلام تا او یعقوب علیہ السلام تا والاسبات او اولاد دیتا
اسباب اولاد بچی وما اوتی موسی او اغا چورکڑی شوی موسی علیہ السلام تا او عیسی علیہ السلام تا وما اوتی النبیون او اغا چورکڑی شوی دی نورو پیغمبرانو تا من ربهم دا طرفا دا رب دا دینام لا نفرقو نو جدائی نکو منگا بین احد منهم پمیندو دا ہچا کی دا دینام یعنی ایمان پا ٹولو پیغمبرانو روڑو و نحن لہو مسلمون او منگا خاص اللہ تا اخلاص کون کیوم بندگی دا اللہ کو دا پیغمبرانو نا فَإِنْ آمَنُوا كَچَرِدِي ایمان دولو بِمِثْلِ مَا آمَنْتُمْ پَشَانْ دَاغِ ایمان استاسو بِهِ پَاغِ سَرَام فَقَدْ اِحْتَدَو نُيَقِنَنَا لَارُ مُنْدَ لَدِي وَإِنْ تَوَلَّو او كَدِيمَ خُوَالَو فَإِنَّمَا هُمْ نُيَقِنَنَا دِي فِي شِقَاق فَسَخْتَ دُشْمَنَي كِدِي فَسَيَكَ فِيكَ هُمُ اللَّهُ نُخَامَخَ بَشْ بَأُسَاتِي تَعْلَرَ دَدِينَ اللَّهَ پَاكَ ندی دا مانا را فَسَيَكَ فِيكَ خَامَخَ بَشْ بَأُسَاتِي تَعْلَرَ هُمْ دَدِينَ او اللَّهَ پَاكَ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ او خاص اللہ پاک دے چھ عرص اوری پار سبان دے پوا سبغت اللہ تاسو اوائے چھ قبول کردے منگا رنگ دا اللہ پاک یہودیانو بوید منگ پا رنگ باندے رنگ چھ سڑی لبے رنگ ورکو اللہ پاکوی تاسو اوائے چھ منگ دا اللہ دے دین رنگ قبول کردے ومن احسنو او سوک دیر خیستا دے من اللہ دا اللہ پاکنا سبغتن پرنگولو کی ونحن لہو عابدون او منگا خاص دا اللہ دا پارا بندگی کون کیوم یعنی زان دا اللہ پا دین باندے رنگ کے چی گیر دیخ کولی منزو دست کے او دا اللہ بندگی کے او خواہ خلاق تی دا تابانی دا دین رنگ دے کا نخواہ قلت و توایا اتحاجوننا نو آیا جگڑا کوئے تاسو منگا سراف اللہ پا توحید دا اللہ کی وہو ربنا و ربکم او حال دا دے چیغا اللہ پاکو زمونگا رب دے او تاسو رب دے ولنا اعمالنا او زمونگا دا پارا زمونگ دا ملونو بدل دا ولکم اعمالکم او ستاسو دا پارا ستاسو دا ملونو بدل دا ونحن لہو مخلصون او منگا خاص اللہ تا اخلاص کون کیوم ام تقولون آیا تاسو آئے ان ابراہیم چیقننا دا ابراہیم علیہ السلام او اسماعیل علیہ السلام او اسحاق علیہ السلام او یعقوب علیہ السلام والاسباط او اولاد دا اغو کانو ہودن دا یہودیانو او نسوارا یا نسوارا تاسو تدا سوائے قل توتوایا تروغوائے اانتم اعلمون آیا تاسو خپوائے ام اللہ کنا اللہ پاکو نو اللہ پو دے اگا یہود و نسوارانو تاسو مشرکانیے ومن اظلمو او سوکلوی ظالم دے ممن کتما دا اغا چانا چی پٹی شہادتا علم عندہو چیوی دا دسرا من اللہ دا طرف دا اللہ نام دا اللہ دا طرف نوسر علم شتا او دا اللہ پا کتاب کی دا دے پیغمبرانو ذکر شتا او دا علم او دا شہادت دی پٹی ظالمان دی وما اللہو ندے اللہ پاک بے غافل انہ خبرہ عما تعملون دا اغی عملنا چی تاسوی کوئیم تلک امتن دا یو ڈل دا قد خلت یقننا مخی تیر شوی دا لہا ما کسبت دا دید پارا بدل دا دا عملنو چی دی کڑی دی ولکم ما کسبتم اوستاسو دا پارا اغا عملن دی چی تاسو کڑی دی ولا تسألونام او تپوس نشکے دے ستاسو نام عما کانو یعملون دا اغی عملونو چی دیئے کئیم نو بس دارون بے
سپاره د الله په فضل باندې پوره شوه. الله دې د عمل کولو توفیق په قرآن او سنت باندې راکړي.